ناظرين هي اسان جي سنڌ جو تمام وڏو ٽيلنٽ سهيل چانڊيو هن کي آئون پرسنل به ٻڌيو آهي سامهون شوز ۾ به ٻڌيو آهي پر ڪافي سالن کان مان ڏسان پيو هي ويچارو اتي ئي اڃا تائين بيٺل آهي سروائيو نه ڪري سگهيو آهي اڄ منهنجي آفيس ۾ آيو آهي ته مان چاهيان ٿو ته هن کان اهو پڇان ڇو هي ترقي ڇو نه ڪري سگهيو آهي هن جو حق ناهي ترقي پڇي ٿا ڏسون سهيل ڪهڙا حال آهن. سر مالڪ جا ڪرم لڳا پيا آهن شڪر آهي مالڪ جو. سهڻا ايترا سال ٿي ويا آهن مان توکي ڏسان ٿو اڃا تائين ان حال ۾ آن ڇو؟ سر جي ان جو سبب اهو آهي ته سڀ کان پهريون سبب اهو آهي ته منهنجي غربت آهي مان هڪڙو مزدور ماڻهو آهيان سڄو ڏينهن معنيٰ اس ۾ سيل وغيره ڪندو آهيان ٽڪيون ٽافيون وغيره وڪڻندو آهيان ان کان بعد ۾ پنهنجي گهر ڏي ڏيندو آهيان سر ۽ ان جي ان کان پهريون معنيٰ محنت به ڪندو آيو آهيان معنيٰ سکيا به وٺندو رهيو آهيان سر ۽ پر مان سمجهان ٿو ته مون کي اهڙو ڪو سسٽم نه مليو آهي. مطلب توسان انصاف نه ٿيو آهي اڃا تائين؟ نه سر انصاف نه ٿيو آهي اگر. شادي شده آهين؟ جي ها سر. ٻارڙا آهن؟ جي ها سر ٻارڙا به آهن. پوء مطلب ڪيئن ٿو هن کي جاري رکين گهر کي ۽ هن ڪم کي؟ سر بس صبح سان سيل تي نڪرندو آهيان شام جو واپس ايندو آهيان رات جو تقريبن چار پنج سو روپيا ملندا آهن اهي پنهنجي گهر جي خرچ ۾ ئي هليا ويندا آهن. بس پوء اهڙو ڪو سسٽم نه ٿي سگهندو آهي جو اسان هيڏي ڪراچي اچي سگهون يا مثال آ فرض ڪيو توهان وٽ اچون سر اسان غريب آهيون نٿا اچي سگهون هيڏي سر. اڇا پوء اهو ٽائيم ڪيئن ٿو ڏئي سگهين معنيٰ هن کي پنهنجي شوق کي ۽ هن گهر کي پوء هن لاء سنگر ڳائڻ لاء توکي ٽائيم ڪيئن ٿو ملي ڏيندو آهين ٽائيم؟ سر ها اهو ٽائيم ڏيندو آهيان مان هن جي ڪري جو اهو منهنجو شوق به آهي منهنجو عشق به آهي منهنجي والد صاحب جي خواهش هئي ته مان هڪڙو سنگر ٿيان سٺو سنگر ٿيان منهنجي والد صاحب جيڪو هينئر هن دنيا ۾ ناهي ان جيڪو آهي سو منهنجو والد صاحب سر جيڪو هن دنيا ۾ ناهي هن ٽائيم ان جو ان جي خواهش هئي ته جيڪر مان سٺو سنگر سنگر ٿيان. اڇا پوء جيڪا توهان جي وائف آهي ماشاءالله اسان جي ڀيڻ اها توهان کي منع نه ڪندي آهي ته ڇڏ ان ڪم کي؟ نه سر اها منع نه ڪندي آهي ڇو جو ان کي خبر آهي ته هي منهنجي دلي دلي خواهش آهي ۽ مان جيڪو آهي سو اڳتي اچڻ چاهيان پيو شروع کان وٺي ليڪن وقت مون سان ساٿ ناهي ڏنو سر. ان جي ڪري جيڪو آهي سو پوئتي رهجي ويو آهيان. مطلب ان ڳالهه تي توهان جو ڪو مسئلو نه ٿيو آهي هسبينڊ وائيف جو؟ نه سر ڪڏهن به نه ٿيو آهي منهنجي وائيف منهنجي هيلپ ڪندي آهي سر. ڪيئن؟ هيلپ ڪندي آهي فرض ڪيو صبح سان اگر مان اٿان ٿو ته منهنجو هارمونيم پراڻو پيل آهي اهو مون کي ڏيندي آهي صبح جو مان هارمونيم تي جيڪو آهي سو رياض وغيره ڪندو آهيان سر پوء ان کان بعد مون ناشتا ناشتو وغيره ڪري مان نڪري ويندو آهيان پنهنجي ڪم تي سر. مطلب ڊيلي رياض ڪندو آهين؟ سر ڊيلي رياض ڪندو ته پوء ڀلا ڪو ٻه ٽي اٿئي لائنون ته ٻڌاء ڀلا عوام کي به خبر پئي تنهنجي فن جي. جي ها سر مان هڪڙو گانو رڪارڊ ڪرڻ اچان پيو توهان ڏي پر مون سان حادثو ٿي ويو سر حادثو اهو ٿيو جو مان هڪڙو پنهنجو ڌن ٺاهي هئي جيڪو آهي سو سنڌ ٽي وي جي لاء پر هتي مان نه پڄي سگهيم بس پوء حادثو اهو ٿي ويو ته منهنجي سر ايڪسيڊنٽ ۾ جيڪو آهي موٽر بائيڪ تي وڃان پيو ان ۾ منهنجي ايڪسيڊنٽ ۾ ڄنگهه ڀڄي پئي سر منهنجي ڄنگهه هيء ڄنگهه ڀڄي پئي سر. اڇا. هتان ٻه اڌ ٿيل آهي هن جاء تان ڀڳل آهي سر پوء ان جي ڪري اڃا پوئتي رهجي ويم سر تقريبن سال مان هڪ کٽ تي رهيم سر اتي ئي جيڪو آهي سو وڏي تڪليفن مان گذريو آهيان سر. ڪهڙو گانو اهو ٻڌايو ٿورو عوام به ٻڌي. جي ها سر. دل جا دل ۾ رکي ارمان هليا وينداسين درد جا تو کان وٺي دان هليا وينداسين دل جا دل ۾ رکي ارمان هليا وينداسين درد جا تو کان وٺي دان هليا وينداسين دل جا دل ۾ رکي ارمان هليا وينداسين. سون چانديء جا طلب گار نه آهيون سائين سون چانديء جا طلب گار نه آهيون سائين نه آهيون سائين سڀ ڏئي. توکي هي سامان هليا وينداسين درد جا توکي ڏئي دان هليا وينداسين دل جا دل ۾ رکي. هل هل ڪو مسئلو آهي ڪو مسئلو آهي چريا زندگي ۾ اهي مسئلا ٿيندا آهن هل ٺيڪ آهي ٽينشن نه وٺ الله ڀلي ڪندو انشاء الله توکي چانس ڏيون ٿا اسان هڪڙو تنهنجو ٽريڪ به ڪيون ٿا ۽ تنهنجو هن پروگرام سنڌ ۽ سنگيت ۾ به اسان توکي رکون ٿا الله ڀلي ڪندو ٽينشن نه ڪر مايوسي ڪفر آهي چريا مايوس نه ٿي جيڪو ٿيندو الله ڪندو آهي ڀلو ڪندو آهي ڀلي لاء ڪندو آهي تون پهچي ويو آهين انشاء الله ڪجهه نه ڪجهه ڪيون ٿا تنهنجي لاء ٽينشن نه وٺ ٺيڪ آهي. سر الله تعالي.